بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گڑا انشاءاللہ تعالی مرچی ما اشی چمسرمگ دوچیں۔ آخری مئے اے چمسرمگ بچتگاں، باقی درائیں چیز ما کمپلیٹ کتگاں۔ گڑا چمسرمگ دوچگ ءِ واسطہ من زرتا دو تل سیاہیں بندیک۔ اور اشی میدہ مان کناں۔ سیاہیں بندیکا اے طریقہ پدا ادا کشینی۔ چشکا۔ صحیح نا؟ ایشی چہ بعد ادا مان کنیں اور ادا کشینی۔ صحیح نا؟ اے پدا ہوں ہمے طریقہ چمسرمگے بنی۔ اور دگہ یک اسپیتے بندیکے ما ادا کشینی۔ اے چمسرمگا ما دوچیں اے طریقہ جمع کنیں۔ طریقہ کسان کسان کہ چمسرمگ دوچاں کنیں ادا۔ اے بی مئے چمسرمگ۔ ادا ما دوچیں۔ چمسرمگ دوچگ سک باز سمپل اور آسان ایں۔ ہچ ہچ مشکل نہ ایں۔ اے طریقہ ما چمسرمگاں دوچاں کنیں، روان کنیں۔ ایشی ادا تک ما اے دوت۔ ایشی بعد ما سچنا پدا ادا کشیں۔ ادا چی کشینی، چی کہ اے کپا پدا ایشی ما چمسرمگا دوچاں کنیں، روان کنیں۔ اے چمسرمگا انچو دوچاں کنیں، کائیں تک اودا کمپلیٹ کنینی۔ شیں ادا تک ما وتی چمسرمگ دوت، ایشی بعد ما وتی سچنا ادا کشیں۔ نی ادا چی چمسرمگا ما وتی دوچاں کنیں، روان کنیں۔ اے طریقہ۔ چوش۔ صحیح ہے نا؟ مئے چمسرمگ ہمے طریقہ ءَ دوچان بنتیں درائیں۔ ادا اشی نا، ادا چمسرمگے کئیتیں چار کونہ ءَ، اور دگہ یک چمسرمگے ادا چہ کئیتیں، اور اے نالانی سرا، اور اے نالانی سرا اے درست انگا چمسرمگ کئیتیں۔ گڑا اے بیت مئے ٹک، بالکل اے طریقہ ءَ دوچگ بیتیں، مئے چمسرمگ کمپلیٹ بیتاں۔ ما امید کناں کہ شمارا اے ٹک دوست بیتیں۔ بالکل تیار ایں، کمپلیٹ ایں۔ اگاں شمارا دوست بی گڑا دعا انت کہ یاد بکنے، وتی باز باز خیال بدارے، اللہ میارے۔